1 2 3 viva l'Algérie. هاي هنا فلسطين والجزائر. والله الاداء ما يقنعونيش، لكن النتيجة ربي يبارك، المهم كفزنا، هذيك الفائده. زوج بزوج دخلوا طرابريا الرعد وفي بيجان شعلي زياني قل. يا المنتخب الوطني لعبوا ما شاء الله، وش راح نقول لك، وان شاء الله زيد خطره جاية يتحسنوا اكثر واكثر، ورانا ديما 1 2 3 viva l'Algérie، ديما تزاير وتحية تزاير اخويا، و سنربحوها، هاي ضعيفة ماشي équipe خلاه، تزاير دي fort علىها خلاه وجاب الجاب يا راجل. الاداء تاعها كان متوسط، معناها ماذا بينا يزيدوا يحسنوا شوي في الاداء، عجلك الاداء تاع معناها مستوى معناها في الدور متقدم، ان شاء الله الماتش الجاي نربحوا، فهمتني؟ مش اداء معناها باش نروحوا به بعيد، ماذا بينا يزيدوا يغيروا شوي في التشكيلة وخاصة ال gardien، الحق ماذا بينا يبدلوا. والله الاداء ما يقنعونيش، لكن النتيجة ربي يبارك، المهم كفزنا، هذيك الفائده. اداء ما قنعش ياسر، الفائدة في النتيجه، منه كالفوز من 3:30 احنا قاعدين نستنوا حتى لل6 وفرحنا الحمد لله، جينا الواحد جاء الخدمة جاء نشط، ما جاش. 1 2 3 viva l'Algérie وتحيا الجزائر. متوسط، وعندنا مشكل في خط الوسط، ما المهم ما سهرناش على الباطل، جاتنا ربحة، وان شاء الله في الدوري الثاني ان شاء الله نشوفوا.